السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھبڑا تے تساں ݙیہدے پیو اپݨا من پسند چینل HKTV 70۔ تے اڄ میں تہاکوں ہک، اکثر میں ہک شعر آہدا رہنداں، حالات بدلدے ݙیکھ کنیں، توں وی بدلیا ڳئیں، تیکوں کیا تھی ڳئے؟ اے پچھݨ میݙا حق تاں نئیں، پر پچھدا ہاں، تیکوں کیا تھی ڳئے؟ ہک پل نہ رہندا ہاویں میں کولوں، اڄ تکیا نی، تیکوں کیا تھی ڳئے؟ او نوی لڳدا سوہݨا اوہو ہیں، جے توں اوہو ہیں، تیکوں کیا تھی ڳئے؟ ساݙے نال اڄ ساݙا پیارا شاعر جام اللہ بیگ صاحب موجود ہن۔ اڄ اوں توں ٻئے شعر سݨدے سے، کیونکہ ٻہوں پیارے شعر سݨویندے ہن او۔ السلام علیکم جام صاحب۔ وعلیکم السلام۔ جام صاحب، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ، شکر اللہ پاک دا، کرم مالک دا، بہت مہربانی ہے، اوندے لکھ احسان ہے۔ اڄ جام صاحب ساکوں کیا سݨویندے پیو؟ اڄ اساں تہاکوں مکس سݨیسوں، یعنی کہ اچھے شعریں دے اچھے لفظ سݨیسوں انشاءاللہ۔ بھلا اسی دیر کی، بسم اللہ۔ السلام علیکم۔ شعر تے غور کریسو سئیں۔ جی سئیں جی۔ کہ اوندے راہ تے کوڑا مر پیا ہاں، ساہ جھݨ تے پھمݨا تھی پیاں۔ واہ سئیں۔ نال رکھ اپݨے سپرے دی بوتل، روح افزا کوں پی پیا ہاں۔ واہ سئیں واہ۔ ݙٹھا ڈھول تے نکل ٻکاٹ ڳیوس، میں وت وی لب کوں سی پیا ہاں۔ واہ سئیں واہ۔ جݙاں سیفل منہ تے پٹݨ لڳا، برداشت نہ تھی اٹھی پیا ہاں۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ، واہ۔ اور اڳلا شعر کہ تیݙا دلبر نمبر بزی ہا، کل کال کریندا رہ ڳیاں۔ واہ سئیں واہ۔ تیݙا سمجھ الا کمپیوٹر نال میں ڳالھ کریندا رہ ڳیا ہاں۔ واہ سئیں واہ۔ تیݙے خواب جو ہن میݙے سوچیں وچ احوال کریندا رہ ڳیا ہاں۔ تیݙیاں عیداں بشکو غیر دے گھر میں بھال بھلیندا رہ ڳیا ہاں۔ واہ سئیں واہ بشکو واہ۔ شعر کہ کل دلبر پار روانہ تھئے، ایویں لحظے وچ منہ موڑی ڳئے۔ واہ سئیں واہ، واہ۔ ہن پیار دیاں ٻیڑیاں غوطیں وچ، نسی ترس آیا سبھ ٻوڑی ڳئے۔ واہ سئیں واہ۔ وݙیاں آساں ہن میݙے دل دے وچ، نی ہک بچی سبھ تروڑی ڳئے۔ کر بسمل وانگ ہیں بشکو کوں، ایویں پھڑکدا ݙیکھ تے چھوڑی ڳئے۔ اوئے ہوئے ہوئے۔ اور اڳلا شعر قابل غور شعر ہے کہ واہ سئیں واہ۔ ساکوں عشق دے پل پل سفریں وچ کہیں جھݨک الائے، کہیں سنگ مارے۔ واہ سئیں واہ۔ کہیں سمجھ کے مارے لاوارث، کہیں ڄاݨ کے مست ملنگ مارے۔ واہ سئیں واہ۔ بس جے تئیں کہیں دا ہتھ پھریا ہے، ہر شخص میکوں کر تنگ مارے۔ واہ سئیں واہ۔ ارمان غیور ہیں ڳالھ دا ہے، جینکوں کھیر پلائے ہوں ݙنگ ݙنگ مارے۔ واہ سئیں واہ، واہ بشکو واہ۔ اے جام حفیظ اللہ کہ ایجھے اوکھے حال کیتے نی۔ واہ سئیں واہ۔ ایجھے اوکھے حال کیتے نی، پرزے ہاں دے ڈال ݙتے نی۔ ݙیکھیں دنیا آکھسی ہک ݙینہہ، قیمتی لوک ہن ڳال ݙتے نی۔ واہ سئیں واہ۔ ݙیکھیں ہک ݙینہہ دنیا آکھسی، قیمتی لوک ہن ڳال ݙتے نی۔ واہ سئیں واہ۔ اور شعر کہ زندگی کوں بھا لا سوا کر سٹیندن۔ واہ واہ۔ زندگی کوں بھا لا سوا کر سٹیندن۔ اچھا۔ حالت وی اکثر تباہ کر سٹیندن۔ واہ سئیں واہ۔ زندگی کوں بھا لا سوا کر سٹیندن، نکھیڑے وی حالت تباہ کر سٹیندن۔ واہ سئیں واہ۔ دشمن دی جتھ سوچ نی پہنچ سڳدی، اوہو کم سکے بھرا کر سٹیندن۔ واہ سئیں واہ، جام صاحب کیا ہجے تے پورے ہوئے دا شعر ہن تیݙے۔ کہ زندگی کوں بھا لا سوا کر سٹیندن۔ واہ۔ زندگی کوں بھا لا سوا کر سٹیندن، نکھیڑے وی حالت تباہ کر سٹیندن۔ دشمن دی جتھ سوچ نی پہنچ سڳدی، اوہو کم سکے بھرا کر سٹیندن۔ واہ سئیں واہ، واہ، واہ۔ اڳلا شعر کہ ساݙے حال نہ پچھ ساہ نکل ویسی۔ واہ۔ ساݙے حال نہ پچھ ساہ نکل ویسی، ساکوں ایجھے درد بلا ٹکرین۔ واہ بشکو واہ۔ جیکوں اپݨا سمجھ کے متر بݨائے، میکوں یوسف وانگ بھرا ٹکرین۔ واہ سئیں واہ۔ نہ نیت نیک صفا ٹکرین، جے پہلے قاصر بر کیتے، میکوں اوہے لوک ولا ٹکرین۔ واہ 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 بشکو واہ، بشکو واہ۔ جام فیض اللہ، ہک دفعہ ولا ارشاد کریندے پیوں کہ ساݙے حال نہ پچھ ساہ نکل ویسی، ساکوں ایجھے درد بلا ٹکرین۔ واہ سئیں واہ۔ جیکوں اپݨا سمجھ کے متر بݨائے، میکوں یوسف وانگ بھرا ٹکرین۔ واہ واہ۔ ہر مخلص سڄݨ ویاری ہا، نہ نیت نیک صفا ٹکرین۔ جے پہلے قاصر بر کیتے، ساکوں اوہے لوک ولا ٹکرین۔ واہ مشکور، واہ۔